مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں۔ اے گڈی سیگمنٹ ءَ ما گپ ءُ تران کنیں، انچو کہ مروچی ما دیستگ کہ کوسٹ گارڈ ءَ کنٹانی دمگ ءَ انلوڈنگ کنوکیں، تیل انلوڈنگ کنوکیں پوریاگر کہ استاں، آہاں تیل لائینگ ءَ بوتگاں تو کوسٹ گارڈ ءِ کارندہ کہ استاں، آ بزگیں پوریاگرانی سرا تشدد کتا۔ و دومی نیمگا ما گندیں چیزے روچ ءَ پیسر حق دو تحریک ءِ سربراہ مولانا ہدایت الرحمان صاحب ءِ سروکی ءَ کنٹانی ءَ دھرنا دیگ بوتگا تو آنی لوٹ ہمیش کہ مردمانی کاروبار کنٹانی ءَ تیل ءَ گوں وابستہ ایں تو کوسٹ گارڈ کہ استیں آ مھلوک ءَ گوں زوراکی کنگا۔ دومی نیمگا چارگ بی کہ کوسٹل ہائی وے ءَ یا ناکہ کاڑی دمگا کوسٹ گارڈ کہ استیں آ بلا وجہ ابید جوازا مردماناں تنگ کنگا ایں، مسافر کہ استاں کلاکانی کلاک اودا ودار کناں، بلے ایشی ءَ ابید کوسٹ گارڈ کہ استیں آنی سرا ہچ وڑیں رحم نہ وا۔ و دومی نیمگا کوسٹ گارڈ ءِ ما گندیں کہ تشدد ءِ لٹ و کٹ آ مھلوک ءِ سرا جتا۔ تو چیزے روچا پیسر آ دھرنا پد ما دیستگ کہ کسانیں تبدیلی اتکگ، بلے چرشی ءَ پد کوسٹ گارڈ کہ استیں آ وت تیل ءِ کاروبار ءَ کنگا ایں، بلے مھلوک کہ استیں آ تیل ءِ کاروبار ءَ دارگ بوگا ایں اور غیر قانونی گوشگ بوگا ایں۔ گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں حق دو تحریک ءِ سربراہ مولانا ہدایت الرحمان صاحب، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مولانا صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ باز باز منتوار ایں مولانا صاحب، تو مئے وھد کشتا، مئے پروگرام ءَ ہوار ئے۔ مولانا صاحب، انچو کہ چیزے روچ ءَ پیسر شما کنٹانی ءَ دھرنا داتگا، کوسٹ گارڈ ءِ ہمے ناروا سلوک کہ استیں، ایشی ءِ خلاف ءَ شما احتجاج کتگا، بلے ما گندیں کہ مروچی یک رندے پدا ویڈیو وائرل آں تو کوسٹ گارڈ کہ استیں آ تیل ءِ کاروبار کنوکیں مزدور کہ استاں آنی سرا تشدد کنگا ایں۔ تو دومی نیمگا کوسٹل ہائی وے ءَ ناکہ کاڑی ءَ آئی ءِ ناروا سلوک کہ استیں مئے درستانی دیما۔ چے بنیادی وجہ ایں کہ کوسٹ گارڈ کہ استیں وتی منمانی ءَ کنگا ایں، انتظامیہ، حکومت کہ استیں کس ءَ مان نیارگا ایں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ تو مارا موقع دا۔ ایشی وجہ ہمیش ایں، ایشی وجہ سوائے ایشی دگہ ہچ نہ کہ کوسٹ گارڈ گوشی کہ بلوچ کاروبار مکن اور بلوچ ءَ را جذباتی بکن، بلوچ دگہ یک وائلیشن یا ہما کجام بھی رد عمل بنیاد ءَ دیم ءَ رو، پدا ما بلوچ ءَ ہستیں، ہمے بنیاد ءَ بگوشیں کہ شے قانون ءِ احترام نہ کت، ما بلوچ جتا۔ اور وت کاروبار مرچی کوسٹ گارڈ مستریں اسمگلر کوسٹ گارڈ ءِ جند ایں، اور بھتہ خوری پوریں کوسٹل ہائی وے انلیگل کاروبار ءَ اے کوسٹ گارڈ وت ملوث ایں، اور فیول ءَ ایرانی ہستیں، آ ذریعہ وت برگاں کراچی ءَ بہا کنگاں، کوسٹ گارڈ در ٹرک ءَ پر کنگاں و کراچی ءَ آئی ءَ را اجازت۔ بلے ادا غریبیں بلوچے گوشی ما وتی چکاں ءَ لاپ دیاں اور کوسٹ گارڈ ءَ ما ضد کتا، ما صاف واضح الفاظ ءَ مرچی شمئے میڈیا واسطہ گوشاں کہ کوسٹ گارڈ پوریں ڈی جی ءَ بگر تاکہ میجر تک بلوچ دشمنی ءَ آخری حد ءَ تک کتگاں۔ اے غریب دشمنی و بلوچ دشمنی ءَ آخری حد ءَ تک اشانی مطمع نظر، اشانی پرا ہمیش کہ بلوچ قوم، بلوچ غریب ہمے قدر بزگ باں، خوار باں، ذلیل باں۔ شاید کوسٹ گارڈ ءَ ہمے مینڈیٹ و ہمے پروگرام دیگ بیتا کہ بلوچ ہمے قدر جت، ہمے قدر بے روزگار کنے، ہمے قدر بے عزت بکنے، آئی را اجازت ہے۔ مرچی کوسٹ گارڈ یک اہلکارے کنٹانی ءَ کہ یک مزدورے است، گوار ءَ را غلیظیں زاہ دئیگا ایں۔ آیا اے بلوچیں بے، مرچی بلوچ بے بس ایں، اشی مات ءَ ہمے ڈول ءَ یک اہلکارے کوسٹ گارڈ زاہ بداں، تشدد بکن، گاڑیاں بپروشے، اے جرم چی ایں؟ آ منشیات ءِ کارا ایں، انلیگل کارا۔ آ ریاست پاکستان ءَ نقصان دئیگا ایں، آئی کسانیں مزدوری ءَ ریاست پاکستان ءَ نقصان رسگا ایں۔ کجام بنیاد ءَ اے غریبیں بلوچ اے گپ ءِ مستحق ایں کہ تو غلیظیں گوار ءَ اے زاہ بدے ءُ اے سر ءَ تشدد بکن؟ منی نقطہ نظر ہمیش ایں مئے سجینانی کہ کوسٹ گارڈ ءَ بلوچ دشمنی ءَ، بلوچ قوم ءِ دشمنی ءَ ٹاسک دئیگ بیتگ کہ بلوچ قوم ءَ را خوار ءُ ذلیل بکن۔ تو مولانا صاحب، چیزے روچ ءَ پیسر شما کوسٹ گارڈ کیمپ ءِ دیما کنٹانی دھرنا داتگ ات، چے یقین دہانی شمارا کنائینگ بوتگ انتظامیہ ءِ نیمگا یا دگہ اعلیٰ حکام ءِ نیمگا؟ چرشی ءَ پد شما دھرنا ختم کتگ ات، چیزے پیشرفت بوتگ ءُ شما دھرنا ہلاس کتگ ات؟ جی ہاں، مارا ڈپٹی کمشنر ءِ نیما چے اور کوسٹ گارڈ ءِ ذمہ دارانی نیما چے مارا یقین دہانی کنگ بیتگ کہ ما انشاءاللہ لوٹیں، آیاں تصور دا کہ ما لوٹیں کہ غریب کاروبار بکن، بلوچ کاروبار بکن، بلے یک نظم و ضبطے بہ بی، یک ضابطے بہ بی۔ ما بھی اختلاف نہ داشتا کہ ما لوٹیں کہ نظم و ضبطے بہ بی، رجسٹریشن لوٹیں، رجسٹریشن بہ بی، تاکہ بزان کہ کئے روگا ایں، کئے آئیگا ایں، کاروبار بہ بی، تاکہ سیکورٹی حوالے اگر مسائل ہستاں، آ بھی مئیگاں، سیکورٹی مسائل بھی مئیگاں۔ سیکورٹی حوالہ بھی مئے قوم تعاون کنگا، سیکورٹی ادارہانی گوما تیار ایں، نظم ضبط حوالہ بھی ما تیار ایں، بلے توہین کنگ، مردمانا بے عزت کنگ، غریبانی تذلیل کنگ، غریبانی فیولانا قبضہ کنگ، اور فیول آیانی بوٹاں قبضہ کنگ، آیانی مات و گواراں زاہ دئیگ، ما گوشتگ ما کوسٹ گارڈ ءَ یا کجام بھی ادارے ءَ اے گپ ءِ اجازت نہ دیں۔ مارا یقین دہانی بنیاد ءَ ما استیں احتجاج ختم کو، بلے آ روچ ءَ بغیر تک مروچی روچ ءَ کوسٹ گارڈ ءِ رویہ ءِ توکا ہچ تبدیلی نہ۔ آئی ءِ گنڈہ گردی گنٹانی ءَ بگر تک ناکہ کاڑی ءَ بھتہ خوری چیک پوسٹانی سرا بھی کنگا ایں اور غریب ءِ فیول ءَ قبضہ بھی کنگا ایں اور غریبانی مات و گواراں زاہ بھی دئیگا ایں۔ تو مولانا صاحب، انچو کہ ناکہ کاڑی ءَ ما گندیں کہ تو چیزی روچ تو ہم شتگ ات ئے و چرشی ءَ پد ادا جو ناروا سلوک ایں کوسٹ گارڈ ءِ اہلکارانی یا کوسٹ گارڈ ءِ ذمہ دار کہ استاں، تو گھنٹانی گھنٹہ اودا مسافر بسز کہ استاں آ ویٹ کناں و مردم گھنٹہ دو دو گھنٹہ گوازیناں و ہمے بساں تربت ءَ درکاں، پنجگور ءَ، کوئٹہ یا گوادر ءَ، تو 80 چیک پوسٹ ءَ گوزاناں و ادا پدا کاں کہ کراچی ءَ نزدیکیں کلاکانی کلاکے خوار کنگ باں۔ تو ایشی ءِ چے وجہ ایں؟ اے ہمے بساں شہر ءِ توکا درکاں، ہمود ءَ چیکنگ کنگ باں یا ایشاں غیر قانونی چیزے ما ہمود ءَ دارگ باں؟ تو ادا جو استیں یا بھتہ خوری ایں یا بدمعاشی ایں یا ناروا سلوک ایں، ایشی ءِ سرا کس ہچ گوشگا نہ، انچو کہ تو شتگ ات ئے توار چست کتگا، خاص طور پر مئے ہما نمائندہ کہ ایم پی اے بوتگاں، وزیر بوتگاں، آ بالکل بے تواراں۔ چے بنیادی وجہ ایں کہ ایشی ءِ ہچ وڑیں چیک اینڈ بیلنس نہیں؟ بالکل، کوسٹ گارڈ اصل ءَ کوسٹ گارڈ یک کاروباری ایک ادارہ، فورس ہے، آ کاروبار کنگ ءَ، بزنس کنگ ءَ۔ آ مکمل الیگل بزنس بھی کنگ ءَ اور غریبانی سرا استیں آ خوار و ذلیل کنگ ءَ، ناکہ کاڑی تو تذلیل کنگ ءَ اور ناکہ کاڑی مرچی بھی پیسہ زیرگ بیگ ءَ، گاڑی سے روان دیگ بیگ ءَ پیسہ بھتہ بنیاد ءَ۔ اے چیک پوسٹانی بھی چیک بیلنس بہ بی کہ چیک پوسٹانی سرا کوسٹ گارڈ ماہانہ چکا کروڑانی اربانی بھتہ خوری کنگ ءَ ایں۔ اے آیا قومی خزانہ ءَ روگ ءَ ایں؟ اے کنٹانی ءَ کہ کوسٹ گارڈ کنٹانی ءَ بگتگ ناکہ کاڑی ءَ کہ ماہانہ اے لکھانی 10 10 لکھ 20 20 لکھ لیٹر فیول کوسٹ گارڈ قبضہ کنگ ءَ ایں۔ آیا اے قومی خزانہ ءَ روگ ءَ ایں یا اودے افسرانانی جیب ءَ روگ ءَ ایں؟ ایشی چیک بیلنس کئے کن؟ ایشی ادارہ ءِ سرا، کوسٹ گارڈ ءِ سرا چیک بیلنس ہچ نہ۔ باقی غریب ءِ توہین اودا عام مردم اودا بالکل کلومیٹر، 2 2 کلومیٹر اودا لائن ءَ لگاں، خوار و ذلیلاں، آئی ہچ جست و پرس نہ، ہچ آئی ءِ چیک بیلنس نہ، غریب قوم خوار ذلیلاں اور کوسٹ گارڈ ءِ گرودار کنوک نہ کہ کوسٹ گارڈ یک ادارہ ہے، بلے قوم، پاکستانی قوم، بلوچستان ءِ قوم اور غریب ءُ بزگاں بے عزت بئیگاں، خوار و ذلیل ءَ مئے چوک۔ ایشی وجہ ہمیش ایں کہ ایم پی اے بگر تاکہ اسلام آباد ءَ تاکہ بزنس ءَ کوسٹ گارڈ گوما بھتہ خوری ءَ سجیں انوال آں، آیانا زر برسی اور زر کجام بنیاد ءَ رسی کہ بلوچ قوم ہمے قدر بزگ و خوار و ذلیل بی، آئی ءَ ہچ سروکار نہ۔ پاکستان ءِ ریاست کمزور بی یا طاقتور بی، ایشی ایشو نہ۔ آئی ایشو صرف کہ منا چیک پوسٹاں چہ ہمے قدر زیادہ بھتہ رسی تاکہ منی چک لندن ءَ یورپ ءَ عیاشی بکناں، بلوچ قوم ءِ چک اسے خوار و ذلیل ببا، آئی ایشو نہ۔ آئی ایشو وتی چکانی صرف عیاشی و زر شوہاز ایں۔ آ بلوچ قوم ءِ مات ءَ زاہ دیاں شوہاز کناں یا بلوچ قوم ءَ را خوار و ذلیل کناں زر شوہاز کناں۔ اے کنٹانی ءَ بگر تک گوادر ءَ تاں اسلام آباد ءَ ہما ادارہ آنی ہدف ءُ ٹارگٹ ایشی ءَ کنگ ءَ آں۔ تو مولانا صاحب، مروچی واقعہ کہ بوتاں چونکہ یک غریبیں مزدورے تشدد کنگ بوتا، تو شما چے لائحہ عمل طے کتاں؟ چونکہ چیزی روچ پیسر شما گوشتگا کنٹانی ءِ دھرنا پد اگاں کوسٹ گارڈ کہ استیں وتی رویہ بدل نہ کن، ما کوسٹل ہائی وے ءَ بند کنیں۔ مروچیگیں واقعہ پد چے لائحہ عمل بوتا شمئے؟ ما مرچی بھی شتگیں ڈپٹی کمشنر کرا اور مئے ذمہ داران کوسٹ گارڈ ءِ سینئر افسران گوں بھی رابطہ کتا۔ آیانا گوشتا کہ تئی ہما ایگریمنٹ، تئی ہما وعدہ، تئی کجا شتا؟ ما مسلسل رابطہ توکا ایں۔ ضلع انتظامیہ بھی ما مرچی ملاقات تفصیلی کتا، وتی ہما خدشات، تحفظات پیش کتگاں اور میڈیا توکا بھی ما وتی گپ داتگاں کہ چتو اے چتو اودا ظلم کنگا ایں، جبر کنگا ایں، گنڈہ گردی و بدمعاشی کوسٹ گارڈ کنگا ایں۔ ایشی سرا انشاءاللہ ما سنگتاں گوں رابطہ تہا ایں۔ ما چاریں اگر رویہ ایں توکا مزید تبدیلی نہ اتک اور ماشاءاللہ پرامن احتجاج کہ انچو پیسرا کتا، پرامن احتجاج، احتجاجی ریلی، دھرنا، کوسٹ گارڈ کیمپانی پورا کوسٹل ہائی وے، کوسٹ گارڈ کیمپانی گھیراؤ کنیں اور گوشیں، ثابت کنیں کہ بلوچستان ءِ عوام ءِ طرفا چہ کہ کوسٹ گارڈ بلوچ دشمن ءِ، بلوچستان ءِ سرزمین ءَ موجود ایں۔ اے مئے سرزمین ءِ دشمن ایں کہ کوسٹ گارڈ بلوچستان ءَ موجود ایں، بلوچستان بدر کنگ بہ بی اور اشانی افسران سجیں چیک بیلنس اکاؤنٹ چیک کنگ بہ باں کہ ادا ماہانہ 20 20 لاکھ، 30 30 لاکھ لیٹر اے قبضہ ءَ زیری غریبانی، آیا قومی خزانہ ریکارڈ توکا اے موجود ءَ موجود نہ ایں، بہ قوم ءِ دیما آرگ بہ باں۔ ایشی سرا انشاءاللہ پبلکلی ما احتجاج بھی کنیں، کوسٹ گارڈ دفترانی دیما نند احتجاج کنیں انشاءاللہ۔ تو مولانا صاحب، ڈی سی صاحب کہ استیں، آئی انچو گوستگیں روچا پیسر شمارا چیزی یقین دہانی داتا، تو مروچی واقعہ بوتا، تو ڈپٹی کمشنر صاحب چے گوشتا؟ آ چیزی اقدامات کنگے شمارا یقین دہانی پدا داتگے؟ جی او، ڈی سی ءَ گوں ما انتظام وتی، ما ڈی جی ءُ متعلقہ افسراں گوں رابطہ ءِ تہا ایں اور سجی صورتحال شی ما کہ مئے علم ءَ اتکگاں، ما آیانی سرا شیئر بھی کتگاں، آ مئے رابطہ ءِ توکا ایں۔ ما چاریں انشاءاللہ گوشی انتظامیہ گوشتگ کہ ما کوشش کنیں کہ حالات بہتر نیما بیاں، غریب خوار و ذلیل مہ باں، عزت گوں ما روزگار بکناں۔ ما چاریں انشاءاللہ۔ انتظامیہ اور کوسٹ گارڈ ءِ ما پروگرام ءُ پالیسیاں چاریں، اگاں آیاں حالاتاں توکا بہتری آرت، او ٹھیک ہے، اگر نیارت ہمے کوسٹ گارڈ ءِ بدمعاشی و گنڈا گردی جاری بیت، ما ہچ صورت ءَ ما سرزمین ءَ ادا نندوکیں، ما نہ لوٹیں کوسٹ گارڈ یک اہلکارے مئے گواراناں، مئے ماتاناں زاہ بداں، مئے مہلوک ءِ سرا تشدد بکن و ما انچو بچارے تماشائی بہ بے۔ ہر سیاسی پارٹی تماشائی، آئی وتی مرضی، آئی وتی مفادات و آئی وتی منصوبہ باں، بلے انشاءاللہ ما ہچ صورت ءَ نہ خاموش بئیں اور نہ لوگا نندیں، بلکہ روڈانی سڑکانی سرا نندیں، کوسٹ گارڈ گنڈا گردی ءِ خلاف چیلنج بھی کنیں، مزاحمت بھی کنیں اور کوسٹ گارڈ گنڈا گردی ءَ پوریں دنیا ءَ اشکار کنیں کہ کوسٹ گارڈ بلوچستان ءِ تہا موجودیں بلوچ دشمن ءِ، غریب دشمن ءِ، مئے عزتانی دشمن ءِ، ایشی خلاف انشاءاللہ ما مزاحمت کنیں۔ تو لیکن مولانا صاحب، ما گندگیں انچو کہ منشیات ءِ خلاف ءَ تو وقتاً فوقتاً توار چست کتا، تو کوسٹ گارڈ کہ ہستیں، آئی ءِ ذمہ داری کوسٹ ءَ سیکورٹی دیگیں۔ ما گندیں کہ منشیات آئی ءِ دیما گوزی، آ منشیات ءَ ہچ وڑا کنٹرول کت نہ کاں، یا ڈیزل یا تیل ءِ کاروبار یا ایرانی اشیاء ءِ کرد و نوش ءِ کاروبار کہ ہستیں، آئی ءِ چمانی دیما ایں۔ تو بنیادی طور ءَ ایشی ءِ پشتا ہم رشوتیں، بھتائیں یک مافیائے سرگرم ایں۔ تو شما چے سرپد بے کہ ہما بنیادی کار ایں کوسٹ گارڈ ءِ، ہما آئی ءِ سیکیور کنگ یا گارڈ دیگ، تو آ ذمہ داریاں پورا کنگ ءَ نہ ایں یا آئی ءَ چیک پوسٹ جوڑ کتا، بھتہ کوری بوگا ایں، عام مردم تنگ کنگ بوگا ایں۔ تو اے حوالہ شما چے سرپد بے کہ ہما منتخب نمائندہ کہ 15، 15 سالہ منتخب باں یا آ ہمدا اقتدار ءِ حصہ جوڑ باں، مراعاتاں گون باں، آ پرچہ خاموشاں؟ اے درست سوالے کو کہ ہما کہ منشیات یا ڈرگ ءِ خلاف آپریشن بہ بی، سنجیدگی بہ بی، منا کوسٹ گارڈ کرا ہچ سنجیدگی گندگا نئیت ایں۔ اور تئی معلومات مطابق تو حیران بے کہ من ترے گپا بجناں، نی چیزے روچ پیسر اودا شپ ءِ 4 بجہ کنٹانی ءَ چہ 4 ءَ چہ 5 کائک شپ ءِ 4 بجہ اودا شتا استے ایران ءِ نیما۔ ما کوسٹ گارڈ ءِ ضلع انتظامیہ گوشتے کہ روچ ءِ 4 بجہ و کوسٹ گارڈ منی مردماں گے، آیانا تشدد کا، آیانی مات و گواراں زاہ داں۔ شپ ءِ 4 بجہ کنٹ کائے کستے شتگاں، چیزے روچ ءَ پیسر شپ ءِ 4 بجہ اے نگتگ انت چیا؟ اے کئے بیتگاں؟ اے چے کاروبار ءَ بیتگاں؟ اے کوسٹ گارڈ ءَ چیا نگتگاں؟ ایشی ءَ چہ معلوم بی کہ کوسٹ گارڈ دو نمبریں کاروبار ءَ، ڈرگ ءِ کاروبار ءَ کوسٹ گارڈ ملوث ایں، کوسٹ گارڈ انوالو ایں اور کوسٹ گارڈ سے ڈرگ ءِ خلاف سنجیدہ نہ ایں، ایشی خلاف آپریشن ءَ سنجیدہ نہ ایں، بلے یک جائزیں کاروبارے آئی سرا سے باز سنجیدہ گندگ آئیگی۔ ایشی وجہ صرف اور صرف ایش ایں کہ یک بزنس کاں، کاروبار کاں اور فیول ءِ مدہ سے ارب پتی و کرب پتی بئیگا ایں۔ باقی نمائندہ یا نمائندہ خاموش ایں، چیا کہ نمائندہ اے استیں سیاستدان نہ ایں، قوم ءِ نمائندہ نہ ایں۔ اے بزنس ءِ بنیاد ءَ کاں، اشانی مفادات ءَ کوسٹ گارڈ اہلکار ءَ گوں، اشی ذاتی مفادات ءَ، ذاتی بزنس ءَ، اے وتی ذاتی بزنس ءَ وتی خراب کنگ نہ لوٹاں۔ قوم ءِ غریب ءِ خاطر ءَ، غریب خوار بی، ذلیل بی، بزگ بی، اے مئے لیڈرانی، مئے اے نمائندہانی 15 سال، 40 سال ءِ ٹولا کہ مئے اقتدار ءِ سرا قابض آں، اشانی غریب ایشو نہ ایں۔ اشاں وتی بینک بیلنس انچو بناتا، ہپت نسل اشاں وتی آباد کتا۔ کنٹانی ءِ غریبیں ماتا را زاہ دئیگ بی، 40 سال ءِ ٹولہ ءِ سرا چے اثر کپی؟ اشانی ایشو نہ ایں۔ اشانی ایشو نہ ایں کہ غریب مرچی چے ورگا ایں، چے ورگا نہ ایں۔ ہمے واسطہ اے کجا پریشان باں انشاءاللہ۔ بلے ما قوم گوں ما وعدہ کتا، قوم ءِ ساتھ ایں، قوم ءِ ہمراہ ایں۔ ہر مشکلیں وقتا ما مشکل برداشت بھی کتا، جیلاں بھی شتگ، انشاءاللہ ہچ صورت ءَ ما خاموش نہ بیں، وتی جدوجہد ءَ دیما بریں۔ باز باز منتواریں مولانا صاحب، تو اتکشت مراگش ہوار بوتے۔ مڑدار چاروکا مولانا ہدایت الرحمان صاحب، حق دو تحریک سربراہ، چونکہ کوسٹ گارڈ ءِ رویہ ءِ خلاف ءَ گوستگیں چیزی روچ ءَ پیسر آئی ءَ کنٹانی ءَ کوسٹ گارڈ ءِ کیمپ ءِ دیما دھرنا جتگا۔ تو مولانا صاحب ءِ گوشگ ایں کہ ڈپٹی کمشنر گوادر اور کوسٹ گارڈ ءِ چیزی اعلی حکام کہ استاں یا واکدار کہ استاں، آنی نیمگا یقین دیانی پد ما دھرنا ختم کتگا و کوسٹ گارڈ ءِ رویہ کہ استیں انگتا بدل نہ ایں و ما وتی ہما جمہوری طرز و طریقہ آئی ءَ اختیار کنیں، کوسٹ گارڈ ءِ اے ناروا سلوک ءِ خلاف ءَ احتجاج و ہڑتال کنیں۔ دومی نیمگا ہما غریبیں مزدور کہ آ تیل ءِ کاروبار ءَ کناں، مروچی کوسٹ گارڈ ءِ اہلکاراں آئی سرا تشدد کتا و آئی تیل ہم برتگاں و دومی نیمگا ما گندگاں کہ چیک پوسٹانی سرا عام مردم مزنیں پیمانہ یا ابید جوازہ تنگ کنگ بوگا انت۔ تو ایشی ءِ بنیادی سبب ہمیش انت کہ کوسٹ گارڈ گوشی کہ ادا غیر قانونی اسمگل شدہ چیز کہ استاں آ برگ بوگا، بلے ما گندیں کہ ناکہ کاڑی چیک پوسٹ وندرا یا ڈسٹرکٹ حب ءَ واقع انت، او دومی نیمگا ہما مسافر بسز یا ٹرک کہ استاں کوئٹہ یا مکران علاقہاں چہ در کاہاں، بازیں چیک پوسٹاں گوزانا آ ادا کاہاں تو ادا آہانا اے پیمانہ ءَ پرچہ تنگ کنگ بی؟ یک بنیادی سوالے، انچو کہ مولانا صاحب چیزی روچ پیسر ناکہ کاڑی چیک پوسٹ سرا شتگا تو آئی ءَ کوسٹ گارڈ ءِ افسران کہ استاں آہاں گوں ملاقات کتگا و یقین دہانی کنائینگ بوتگا، بلے ایشی باوجود کہ استیں ایشانی سلوک، ناروا سلوک گوں بلوچستان ءِ مہلوک ءَ بند کنگ بوگا نہ ایں۔ و دومی نیمگا ما گندیں کہ کوسٹ گارڈ کہ استیں بازیں معاملات کہ استاں آئی ءِ اختیارات ءَ نہ، بلے آہانا آ ناجائز استعمال ءَ کنگا ایں و عام مہلوک ءَ تنگ کنگا ایں، چونکہ مروچی ما گندیں کہ ویڈیو وائرل ایں، یک اہلکارے یک غریبیں مزدوری ءِ سرا اے وڑا تشدد کنگا ایں و آئی ءَ زاہ و بد کنگا ایں۔ منا در چاروکاں ہمے دانکاں مراگش ءِ وھد و پاس ہلاس بوتگ، من الطاف بلوچ ءَ رضا بدیے، اللہ ءِ باہوٹ۔